حزو سلامتنا بتاعكم زخوركم تعذبتي كما يتوعلون لو معربي 4 مجابيت فرق معلتن فرغان سدلو زينا مسنادو احنا لكم قريبنا لنا كساف تصامين مكتلكم بخبر زعدم إرمياس جبريل عليه فلما أرأستاتو منيستر حرشة أنبت أقرب فلوي مكتل كجبريل تويعو أب زوبا موكسي هوسبيتال جيندا حدش زمنا ومسارحة تاتيون أب نوزوبا باتع برزقات تمهارو نمفراي نتقوف تساتفو حبرتسب وسان مخانو تقليتو روسيان يوكرينن كالا يركبا كايدن أب جيني كوناكري أب زي حقاو ماكل عدنا وركب زقاتا ما حدا قام همان مريت 10 شمون تسابات مويتوم چاينان إيرانن زمدنا نمدنفع تعرن كحيلا تردادين حبريتا كاب منيستر تعنا تمالي أب ممرمر ماكل زوا ماكل بالسجبره ناي لابراتوري مرمراتات كل تزيقاتات كاب آخرين معسكر لندن بكورونا فيروس ملكافهم ترقاقيت له إذا خمديلهم كله كورونا فيروس ترخيبهم أب هوسبيتال زوا ماكل تعاقبهم كن كجبر لهم صنحوا كل تزيقاتات حاوي متفاني مالو بزم مسرت تغلال قطري بكورونا فيروس تلخفو زيقاتات كساب لومي 9,700 بتحلو 9,700 كابزيوم حاوي مستفانو 203 بمستفليو 4 دماه جنا أب هوسبيتالات تعاقبهم زركاويم منيستر عنا 3 مجابيت كل تشحن أسران كل تن منيستر حرشة تريو لبدان بت أجرب لمقطع زملكتهم أكلات منقسن حزبن لعلاته كروهي ومكسر حلو توعو كاب حزبور كبات نايت منيسترين زبط حنات أب ياسين صالح كقربوي منيستر حرشة أبز تفلالي كبابيتات زوبا قاشباركا زر زلو لبدا أنبت أقرب كأتالي كتتل كقبرلو تسويعم أنبت أقرب زلو فولين تغير مبهريات كم اون بليتي نايمنك اسقاسن نأقرابن جرادين نايمتك عن طبايات نمكوتصارو أزيو أشقاري كمزقورو أب منيستر حرشة حلفي أهدو ساقمتي بالعات أتو تدرسيهم حابيرم أتو تدرس أسعبو لبدا أنبت أقرب ولا كابن اسمتان أبستفال لها زوباتات هاقرنا خر انتطلها كاب قربا عمتاتات حيزوقنا بفلاي أب زوبا قاشباركا بصفحاتن بترقاقا من كرق بمتنحو زملكتم أكالات منقستن هزبن لعلا تكرهي ومكسر حلو تسويعم أب زوبا قاشباركا تراي أبز حلف عمت أبلأ لكلت تشح هكتار طريقا أنبت أقرب تخسيتو من بارو تغيسر ما اتسقات جنا سلازي تغنطته منيستر حرشة من زملكتم أكالات منقستي بمخان أب كتسالي كولاتات كم زركب جليسوم أتو تيدروس أب موداتا إذا عينت أنبتا أب سترائيلو كبابيتات هزبي بحفشة حرستوتن سب جرادين اندما بفلاي بزقل تفا أب قربو أمن زركب أبيات تحفت حرشان من محداراتن كحبرو تلابيم إرترا أتركبن بركز بلا أب كبابينا زركب هاقرات أب اوان كرامات كبسام بحرن بأنبت أمدربدا خطك عخلوها أتي أبوسن اوان ترايز خصد نبري ترئيو لبدا أنبت أقرب دما نابناي مولو عمت أمامن سقاتن أننا تغير يمتسخم زلو يفلاتن أب زبومو كسي هوسبيتال جيندا نزنبر حسرتات المفتاح سلطنتن بقعتن زراقص حديث زمنا ومسارحتات كمتاتاتو ميديكال دايركتور نايت هوسبيتال دكتور ساميل ولد جبريل حبيرو نإرينا بزهبو حبريتا دكتور ساميل تعنا زيقاتات نموحس قونتي أب ممعبال عام ساب زقبر زلو تعري زمنا ومسارحتاتون ببقوانو كتاتاتو مسمح بمتكاس زي تواديدو زلو ديجيتال أنستازيان أولتراساوندن زتقلل حدش مسارحتات أب معالتاو نتفتاتهم نزقاتهم زنبرة بدهوتات زفتح مخانو قليتو حصرت أغلوت أمبولانسون تفتحو كم زلو زحبره دكتور ساميل دحنت هادن أشلن محلا بحافشة ننفس صورات كأب فلاي تبو مكتال زقبر اللو كفل تداليو سرو أغلوت أب مهاب كم زركبون أفليتو كيلا أنستازيا نيرس منصور إدريسن كيلا ألتراساوند نيرس إدريس آدمن بوغنوم متأتاو نايزا حدشن زمناو النوتي سلوطن وصيتاون سراح نمعمام عبا استواصو كم زلو حبيروم أزازي بوليس إرترا كولونيل محارت أجاين تمهارو كوليج مهندسنا تكنولوجيا ماينفحي أب مكلخال جبناتن بدلاتن زتكورة سمينارا كايدو وكيل إرنا دانيال ولدون زدالوت أب فرطنا عندهم كتغروا
ተማሃሮ ኮሌጅ ንነብሶም ካብ ዘይስነ ምግባራዊ ተግባራት ከምኡውን ካብ ገበናትን በደላትን ተሓይቦም ኣብ ምክልኻሉ ተሳትፎኦም ከእዝዙ ኣዛዚ ፖሊስ ኤርትራ ኮሎኔል መሓሪ ጸጋይ ጸዊዑ ብክልተ መጋቢት ንተማሃሮ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይ ነፋ ኣብ ዘካየዶ ሴሚናር ኮሎኔል መሓሪ ኣብ ኮሌጃት በብእዋኑ ክረኣዩ ዝጸንሑ በደላትን ዘይስነ ምግባራዊ ተግባራትን ድሕሪ ምዝርዛር ፈጸምቶም ካብ ሕጊ ስለ ዘየምልጡ ካብ ከምዚ ተሪኦታት ተቆጢቦም ኣብ መልቲ ትምህርቶም ክገብሩን መጻኢኦም ከጣጥሑን ኣተሓሳሲቦም ራእይ ፖሊስ ኤርትራ ሰላምን ልዕልና ሕግን ዝሰፈነ ሃገር መውሓስ ምዃኑ ዝሓበረ ኮሎኔል መሓሪ ነዚ ንምስማር ኣባላት ፖሊስ ሕጊ ኣብ ምስፋን ንብረት ህዝብን መንግስትን ኣብ ምዕቃብ ከምኡውን ገበናትን ሓደጋታትን ኣብ ምክልኻል ተጸሚዶም ከም ዘለዉ ብምግላጽ ተማሃሮ ብሓፈሻ ተማሃሮ ኮሌጅ ድማ ብቐንዱ ኣብዚ መዳይ እዚ ንቑሕ ተረኦም ከዕዝዙ ከም ዝግባእ ገሊጹ ንሓደጋታት ተሽከርከርቲ ብዝምልከት ኣብ ዘቕረቦ ብኣሃዛት ተሰነየ መብርሂ ኣዛዚ ፖሊስ ኤርትራ ኣብ 2021 ብሓፈሻ 2367 ሓደጋታት ከም ዘጋጠመ ምስ ናይ 2020 ክነጻጸር እንከሎ ድማ ብ29 ሚእታዊት ከም ዝወስኸ ምስ ናይ ምኽንያቱ ድሕሪ ምብራህ ብሰንኩ ኣብ ሰብ 100 ሞትን ልዕሊ 1300 መቑሰልትን ከም ዝሰዓበ ኣብ ንብረት ከዓ ኣስታት 16 ሚልዮን ናቕፋ ዕንወት ከም ዝወረደ ኣብሪሆም ተማሃሮ ኣብ ዝሃብዎ ርእይቶ ኣብ ከባቢ ኮሌጅ ዘጋጥም ሓደጋታት ተሽከርከርትን ምጉዳል ፍጥነት ተሽከርከርቲ ዝግድብ ታቤላ ክትከል ከምዚ ዝኣመሰለ ኣማእዛን ሴሚናራት ድማ ቀጻልነት ክህልዎ ተላብዮም ኣብ ንኡስ ዞባ ባፅዕ ተሳታፍነት ተማሃሮ ኣብ ማእዲ ትምህርቲ ብሓፈሻ ኣብቲ ጽላት ዓይነታዊ ለውጢ ንምምጻእን ብሉጻት ተማሃሮ ንምፍራይን ድማ ብፍላይ ተራ ሕብረተሰብን ኮሚቴ ወለድን ክዓዝዝ መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤረና ኢብራሂም ዑመር ዘዳለዎ ዜናዊ ጸብጻብ ጴጥሮስ መንግስት ቀርቦ እዩ ኣብ ንኡስ ዞባ ባፅዕ ኣብ ጽላት ትምህርቲ ዓይነታዊ ለውጢ ንምምጻእን ብሉጻት ተማሃሮ ንምፍራይን ንጡፍ ተሳትፎ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ኮሚቴ ወለድ ከዓ ብፍላይ ወሳኒ ምዃኑ ተገሊጹ ብሰለስተ መጋቢት ኣብ ዝተገብረ ኣኼባ ሓላፊ ኣቤተ ትምህርቲ ናይቲ ንኡስ ዞባ መምህር እስማዒል ሳልሕ ኣብ ዘቕረቦ ጸብጻብ መጠን ምሕላፍ ኣብ ቀዳማይ ሰሚስተር ኣብ መባእታ 9.5 ሚእታዊት ኣብ ማእከላይ ደረጃ 79.1 ሚእታዊት ኣብ ካልኣይ ደረጃ ድማ 74.9 ሚእታዊት ምዃኑ እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ኣብ መባእታን ማእከላይን ደረጃ መጠናዊ ዕብየት ከመዝገብ እንከሎ ኣብ ካልኣይ ደረጃ ግና ናይ 7.6 ሚእታዊት ምንካይ ከም ዘርአየ ኣረድዩ መምህር እስማዒል ኣስዒቡ ብቕዓት ተማሃሮ ብመንጽር ናይ ዓሚ ተመሳሳሊ እዋን ክርአ እንከሎ ልዕሊ 9 ሚእታዊት ናይ ዘመዝገቡ ተማሃሮ ቁጽሪ ኣብ መባእታ ብ2.5 ሚእታዊት ኣብ ማእከላይ ደረጃ ድማ ብ1.5 ሚእታዊት ክብ ከም ዝበለ ብምጥቃስ ኣብ ካልኣይ ደረጃ ግና ብ2.6 ሚእታዊት ከም ዝጎደለ ብርሂቡ ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ጸብጻብ ድሕሪ ዘካየድዎ ዘተ እርጋን ኣቤተ ትምህርቲ ጽበት መምሃር ክፍልታት ዋሕዲ ሰደቓታትን መጽሓፍትን ከምኡውን ሕፅረት መንበሪ ኣባይቲ መምህራን ካብቶም ቀንዲ ብድሆታት መስርሕ ምምሃርን ምስትምሃርን ከም ዝኾኑ ብምጥቃስ ቆላሕታ ክወሃቦም ተማሕጺኖም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ረሺድ መሐመድ ዑስማን ኣብ ዘስምዖ መዛዝም ቃል ተሳታፍነት ተማሃሮ ኣብ ማእዲ ትምህርቲ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዘተባብዕ ዕብየት የመዝግብ እኳ እንተሎ ተሳታፍነት ደቂ ኣንስትዮን ውፅኢት ተማሃሮን ኣብ ካልኣይ ደረጃ ዝብርኸሉ ሜላታት ክሰዓብ ብምዝኽኻር ሞያዊ ብቕዓት መምህራን ንምሕያል ቤት ትምህርቲ ዝሰረቱ ስልጠና ክሕይል ኣተሓሳሲቡ ኣብ ዞባ አንሰባ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ማሕበራዊ ውሕስነት ዜጋታት ንምርጋጽ ዝጀመሩ ንጥፈታት ኣብዚ ዓመት እዚ ብዝለዓለ ከም ዝደፍኣሉ ብሓደ መጋቢት ኣብ ከተማ ከረን ኣብ ዝገበሮ ኣኼባ ገሊጹ ሓላፊ ናይቲ ጨንፈር ኣቶ መሐመድ ጃብር ኣብ ዘስምዖ ቃል ኣብ ሕብረተሰብ ዘሎ ጸገማት ኣለሌኻ ንምፍታሕ ዝካየድ ስራሕ መጽናዕትን ተወፋይነትን ዝሓትት ምዃኑ ምጥቃስ ኣበርክቶን ውህደትን ናይ ኩሎም ኣካላት ከም ዘድሊ ኣገንዚቡ መሰላት ቆልዑ ንምሕላውን ጎዳእትን ልምታት ንምውጋድን ጽዑቅ ጎስጓሳት ምክያድ ከም ዘድሊ ዝጠቐሰ ኣቶ መሐመድ ምእላይን ምሕብሓብን ስንኩላን ሓላፍነት ናይ ኩሉ ዜጋ ምዃኑ ኣፍሊጡ ኣብቲ ኣጋጣሚ ኣብ 2021 ኣስታት 14 ሚልዮን ናቕፋ ደበስ ንስትራስ ውኣት ከም እተኸፍለ ንኣዝየን ጽጉማ ስድራ ቤታት 265,572 ናቕፋ ተወሳኺ ደገፍ ከም እተገብረ ን156 ኣለይቲ ዘኽታማ ስድራ ቤታት ልዕሊ 1 ሚልዮን ናቕፋ ሓገዝ ከም እተመቓርሐ ን150 ተናበይቲ ጎደናን ካልኦት ጽጉማትን ድማ ብርክት ዝበለ ናውቲ ትምህርቲ ከም እተዓደለ ገሊጹ ብዘይካዚ ስንኩላን ንዝኣልያ ስድራ ቤታት ንምጥያስ ንመደባት ኮም ሰረቱ ተሃድሶን ልምዓትን ከምኡውን ንምጥያስ ጽጉማት ደቂ ኣንስትዮን ኣረጋውያንን ልዕሊ 5.5 ሚልዮን ናቕፋ ወጻኢ ከም እተገብረ ኣብ ንኡሳን ዞባታት ከረን ሓጋዝ ዓዲ ተከሌዛን ዒላ ብርዕድን ሓመልማሎን ድማ ንጽጉማት ስድራ ቤታት ዓይነታዊ ደገፍ ከም እተገብረለን ተሓቢሩ ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ከምምባል ዝተኻየደ ጻዕሪ ብዝምልከት ድማ ኣብ ዝተፈላለያ ንኡሳን ዞባታት ኣብ ምርጋጽ መሰልን ድሕነትን ቆልዑ ዘይሕጋዊ ስደትን ሳዕቤናቱን ሃሰይትን ልምድታትን ሳዕቤናቶምን ከምኡውን ኣብ
ምድብታር ዕለተ ልደትን ኣገዳስነቱን ዘተኮረ ኣስተምሮታት ከም እተዋበበሪሁ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ አገልግሎት ዞባ አንሰባ አቶ ተስፋጽዮን ግርማይ በወገኑ እቲ ዕማም ገዚፍ ስለ ዝኾነ ምትሕባር ናይ ኩሎም ማሕበራት ምምሕዳር ከም ዝሓትት ብምጥቃስ ብውህደት ክስራሕ ኣዘኻኺሩ ኣኸበኛታት ኣብ መወዳእታ ምቁፅጻር ሰራሕተኛታት ብመንገዲ ኣሃዱ ዕዮ ክኸውን መርዓታት ዕድመ ንምግታን መሰላት ቆልዑ ንምሕላውን ምስ ሕብረተሰብን መሻርክቲ ኣካላትን ብዕቱብን ብውህደትን ክስራሕ ከምኡውን ቁጠባዊ ኩነታት ስድራ ስዋዓት ንምፍላጥ ዝግበር መጽናዕቲ ክቀላጠፍ ዝብልን ካልእን ርእቶታትን ለቦታትን ኣመሓላሊፎም ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ روسيا يوكرين وتهدروا جيتهن بسلامون دبلوماسيو زتن مفتوحو تمال سلسته مغابيت ابزا كايدو كالا يركب لعلوت وكلتي ابوسن غداي تردادين ابتي اب بيلاروس تخايد ركب كوريدورات سبعو حاجز نمسرات كتحابران سلاموي سبات كاب جيت بوتاتات كوصان تردادين از مردا ببايتو كلتين هاغرات تقبالنت مسرخبه غبراو كم زخوني تغليطو كلا يركب روسيا يوكرين روسيا ابل على يوكرين تكايدو زلا وتهدروا سرحت شامناي معلتو اب زوصرلو اوان كم تخايد تقصبصبات زتبصح مردا سماون نزلو كونتات باونتا زيلوطن بمخانو اتغطيت يقصل كم زلو يحبرو تبغيسو زلو دبلوماسيو زتكعوت هاغرات معراب زغبرو زلو مغوهر كمون نت كلتاو غداي اهغراو ملكع نمتحازو توسد سغمتات كقارصون مسرتاو مخانيم مست غداي قربت زلوم تنتنتي زغلصو اب معربو غيني كوناكري اب زي حقاو ماكل عدنا ورق بزغاطما حدغا مهما مريت بوحدو 18 سبات مويتوم دايام زي ترخبا حيالو كم زلو زغلصو سمزي سيفيلاو دحنت غيني قطر غدايات كزايد كم زخل اميتوم الله طنقناي تحدغا اب ممرمار كم زركبيو زقال حزلو اب غيني حيالو اهغراو تفلاطنا زلون تكالات عدنا ورق كو توافيرن زلو زي غاوي عدنا ورقاون ياريتا زي حقاو عدنا ورقون جنون مخانو زغلص صبصبات بزغاطم حدغاتات مهما مريت سباو كسارتات كورد مصنحو يحبر ابتا هاجر بزغاطمه تمساسال حدغا اب ورح جنبوت 2011 بوحدو 15 سبات اب ورح لكاتيت ناي 2019 دما 17 سبات كم زموتو ناي شعو صبصبات يتغلصو ቻይናን ኢራንን ኩሎም መዳዮ ዝምድና ንምድንፋዕ ጻዕረን ከሕይላ ተረዳድየን እትስምዕ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልተን ሃገራት ብክልተ መጋቢት ኣብ ዘካይድዎ ናይ ቴሌፎን ዝርርብ ተበጽሑ ቻይናን ኢራንን ኣብ ምምዕባል ቁጠባ ጸጥታ ምግታእ ለበዳ ኮሮና ቫይረስን ካልእ ጉዳያትን ክትሓገዛ ምዃነን ኣብ ትርክብ ተጠቂሱሎ ክልተ ሚኒስትራት ኣብ ኒውክሌሳዊ መደባት ኢራን ከም ተመያየጡን ክፍለጥ ተኻይሉሎ ቻይና ኒውክሌሳዊ ጉዳይ ኢራን በሰላማዊ መንገዲ ክፍታሕ ክትጽውዕ ምጽናሓ ይፍለጥ እዚ ከምዚሉን ከሎ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቻይናን ኢራንን ኣብ ጉዳያት ዩክሬንን ኣፍጋኒስታንን ከም ተዘራረቡን ተቃሊሑሎ ዋጋ ነዳዲ ኣብ ዕዳጋታት ዓለም ናብ $110 ንበርሚል ከም ዝደየበ ተቃሊሑ እዚ ኣብ ነዳዲ ተራእዩ ዘሎ ሙሳኽ ዋጋታት ድሕሪ 2013 እቲ ዝለዓለ ምዃኖም ጸብጸባት ዝሕብሩ እዚ ከምዚሉን ከሎ ዋጋታት ባህርያዊ ጋዝን ከም ዝወሰኸ ቶም ጸብጸባት ብተወሰኺ ሓቢሮም ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ተኸሲቱ ዘሎ ወተሃደራዊ ምትፍናን ቀንዲ ጠንቂ ናይ ዝተርእዮ እዚ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ دايركتور اهغراو تكال تقوزاصري نيكولاساو صعات رافائيل غروسي اب غوداي نيكولاساو سم ايران نمزتاي زمت قدام سنبت ناب طهران كمرح مخونو افليتو عدت رافائيل غروسي اب مونغو ايرانن حيلان هاغرات تفطيرو زلو فلليات اب مصباب بوتاو تراكلو كم زغلي يمتالو غروسي بت غوداي مسل علو سمز ايران هانات زتككايد مدبالو نتغبار نايتي اب 2015 سبصح نيكولاساو سم بزملكت اب مونغو ايرانن حيلان هاغراتن اب اوستريا زتا يكايد كم زلو يفلط يكون امبر اب مونغو ايرانن اتن هاغراتن تفطيرو بزلو فلليات زاغيت اب سمع كبصح كم زي تخاله صبصبات يردو زينا نمزام ارستاتو كزاخركم ሚኒስትር ሕርሻ አንበጣ ገረብ ፍሉይ ምክትታል ክግበረሉ ፀዊዑ ኣብ ዞባ ኦሞ ከሲ ሆስፒታል ጊንዳ ሓድሽ ዘመናዊ መሳርሒታት ተኣታትዩ ኣብ ዞባ ባፅዕ ብሉፃት ተምሃሮ ንምፍራይ ንጡፍ ተሳትፎ ሕብረተሰብ ወሳኒ ምዃኑ ተገሊጹ
روسيا يوكرين كلا يركب أكايدن أب جيني كوناكري أب زي حقه مأكل عدنا وركب زقات ما حدا قام هما مريت 10 سبات ميتهم تشاينان إيران زمدنا بدنفع تعرن كحيلة تردادين زي خبركم تعزبتي زينا أبدي فتم روح معلتي